آها. بیری ووردو. نمنه ایله ووردو؟ آی، بیر کؤپک. هئچ مینیگان، پلیس. بچه تو نهایتاً سرباز باشی، اون هم نگهبان. آف، دفعه بیر کؤپک. ای وای، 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 بک نزن، کثافت. بی‌شعور. جرأت نداره از روبرو با من درگیر شی، از بک می‌زنی. ملعونون بیری ملعون. داش از کجا می‌زد من؟ همین او موومنت دوراندا گلیب بورا، قوت عزرائیل. سنی آلاجاغام. برک‌الله محمد حسین بالام. وور قوی گؤبکلر پاتلاسین. اورادا. منه لانچر اکسن ملعون. ائله هارا قاچدی؟ صبر کن، الان لانچر ترکوندن خود تمیزلنیر. پس کله تو ده بور. فرار نکن، فرار نکن، بیلله. فرار نکن، کؤپک. باربی کشته شد، اون هم به 33 روش سامورایی.